بسم الله الرحمن الرحيم قل رب ما تريني ورتويا ورب زما کچرتا اوغیت ماتا عذاب یوعدونا چی وعده کی دلشی دی سرا ما عذاب یوعدونا چی وعده کی دلشی دی سرا ربی ورب زما فلا تجعلنی مگر زمال را فی القوم الظالمین پا قوم ظالمانو کی و انا علا او یقینا منگا علا ان پدی خبر باندی نوریا کاچو خو منگتا تا ما عذاب نائدهم چوا دیکو دی سرا لقادرون خامخا قدرت لرون کیو ادفع باللتی هی احسن دبکا باغ طریقہ باندی چاگوی خیستا السیئتا بدائی لرام نحنو منگا علمو پوئیگو بما پاغ سبانی یصفون چی دیئے بیانی یا ادفع دفکا لرکا بلتی پاغ طریقہ یا سن چاغد خستا غد توحید السیئتا شرک لرا یا آسن اغد سنت السیئتا بدعات لرا نانو عالم من پوئیگو بما باغ سبانی یصفون چی دیئے بیانی وقر ربی اوایا ورب زما اعوذ بکا پنا غوارم تاسرا من همزات الشیاطین د ټونګو د شیطانانو نا واعوذ بکا پنا غوارم تاسرا ربی ورب زما ای یحضرون دا چی حاضر شماتا حتی تردی پوری اذا جاہدهم الموتو کلا چراغی وکست دیتا مرگا قال وائی رب ارجعونی ورب زما اومی گرزے دنیا تا واپس کی مالرا دنیا تا لعلی اعملو صالحا خام خامل بوکم نیکو فی آپدی کی ترکتو چپری خود دمام کلا چری ندا کلا چری دا سندا انہا کلمتن یقینا دا یو خبر دا یو کلمه دا وقائلها چی دی ویون کی دی لرا یا دا تشدخلی خبر دا قائلها چی ویون کی دی غی لرا ومن ورائی مواخد دینا برزخن فرددا الى یوم یبعثون ترزی دا پورتا کی دو پوری